کافی مجمع، مجمع دی آمد دا وقت ہے۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات پڑھو۔ علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے، بدشکل ہو صورت تو تصویر بدل جاتی ہے۔ پڑھ کے ناد علی جب لیویں گے علی کا نام، لوح محفوظ پہ لکھی تحریر بدل جاتی ہے۔ حیدری۔ جب قبر میں حساب لینے کے لیے منکر نکیر آئے، میں نے قبر میں جبرائیل دیکھ کر کہا، یا علی مدد، تو ہاتھ ملا کر چلے گئے۔ پہلے بندے کولوں لا کے آخری بندے تک جتنا جتنا، بھائی جان، اوہ مائیک اتھاں ٹھیک لڳا پیا ہے جیڑھا تساں اتھوں لہائے؟ یا ایندے اتے؟ نہ، نہ۔ نہ، اینکوں نہ چڑھاؤ۔ اینکوں نہ چڑھاؤ۔ آواز تھوڑی جی مدھم کر۔ پتہ ہے۔ محسوس تھئے نا میری؟ پہلے بندے کولوں لا کے آخری بندے تک جتنا جتنا جناب دے ذہناں دے وچ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات۔ مالک تہاݙیاں وی حیاتیاں دراز فرماوے۔ سید ہاں حسین دا ذاکر ہاں، ٻہوں عرصے بعد میرے بھرا حکم ݙتے، جناب دی زیارت دی خاطر آیاں۔ سید ہووݨ دی حیثیت اچ میں جناب دی ہک منت کرینا، جیڑھا جتھاں ٻیٹھے نیاز مولا ہک قدم اڳتے تھی آوے۔ تھوڑا جیہاں اڳتے تھی آؤ، حسین بادشاہ دی مجلس دا واسطہ ہیوے، ناراض نہ تھیسو۔ اللہ واسطے ہک ٻئے نال الواؤ گھٹ، ݙیکھو میرے پاسے۔ جتنا جتنا حسین بادشاہ نال غرض ہیوے، اتنے اچی آواز نال صلوات چا پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پڑھو صلوات۔ نہیں، کوشش کرو آسے پاسے نہ ݙیکھو، میں سید دے پاسے ݙیکھو، اچی آواز نال صلوات پڑھو۔ واذکر فی الکتاب موسیٰ انہ کان مخلصا وکان رسولا نبیا۔ صلوات۔ آباد رہو۔ مولا تہاکوں دنیاوی غماں توں محفوظ رکھے۔ اے نگری تا قیامت آباد رہ ونڄے۔ اگر ساؤنڈ آلے تک میری آواز ویندی پئی ہے تاں برائے مہربانی او امام بارگاہ وچ تشریف گھن آوے، تھوڑا جیہاں ساؤنڈ دی آواز کوں اچا کرے۔ ہے اجازت، نوکری شروع کراں؟ ناراض تاں نہیں وے تھئے ٻیٹھے سئیں؟ توں سمجھیں تاں اے ابوالبشر، تیکوں راز سمجھ وچ آ سڳدن۔ تھوڑا جیہاں ٻولیسو، مناسب وقت وچ مکمل مجلس پڑھݨا چاہنا۔ کئیں آکھے، کیکوں آکھے، کیڑھے ویلے آکھے؟ ملتان دا باشعور مجمع میرے سامݨے۔ ملتان آلیو، عید دا روز ہے۔ جبریل پرواز کردا کردا جنت دے دروازے تے آئے۔ جنتی جوڑے، جنتی کپڑے چا کے جݨ واپس پرواز شروع کیتی اس۔ جناب آدم کول آ کے، جبریل، جنتی لباس چا کے، جنتی کپڑے چا کے، جلدی جلدی، اٻالھا اٻالھا کن تیار ہیں؟ حیدری! جبریل، جنتی لباس چا کے، جنتی کپڑے چا کے، جلدی جلدی، اٻالھا اٻالھا کن تیار ہیں؟ جناب جبریل دی آواز، یا آدم، تیکوں نہیں پتہ، صدیقہ کبریٰ مخدومہ سیݨ دے منہ وچوں نکل ڳئے، حسنین، تہاݙے لباس درزی دے کول ہن۔ میں جنتی جوڑے چا کے، جنتی کپڑے چا کے سرزمین مدینہ تے در بتول تے پیا وینا۔ ملتان آلیو، جناب جبریل ٹر ڳئے۔ آدم سجدہ ربانی سر رکھ کے آہدے، مالک کائنات، کیا تیرا نظام بدل ڳئے؟ کیا تیرے اصول تبدیل ہو ڳئے؟ خالق دی آواز ہے، کیویں آدم؟ آدم دی آواز ہے، مالک، ہک دلیل ݙینا۔ خالق دی آواز ہے، آدم، ݙے دلیل۔ آدم دی آواز ہے، مالک، جݨ میں آدم کوں جنت بدر کیتا ہاوی، جݨ میں آدم کوں جنت وچوں کڈھیا ہاوی، میں جنتی لباس پا کے، جنتی کپڑے پا کے دنیا تے ونڄݨ لڳا ہم، جھڑک ݙے کے فرمایا ہاوی، آدم، جنت دا لباس لہا، جنت دا لباس دنیا تے نہیں ونڄ سڳدا۔ جنت دا لباس لہا، جنت دا لباس دنیا تے نہیں ونڄ سڳدا۔ مالک اڄ آپ جبریل کوں بھیڄے۔ جبریل جنتی کپڑے چا کے، جنتی لباس چا کے سرزمین مدینہ تے در بتول تے پیا ویندے۔ مالک، اے جیڑھا مدینہ زمین تے نہیں، تھوڑا جیہاں ٻول پوو، اے مدینہ زمین تے نہیں؟ خالق دی آواز ہے، زمین تے۔ بتول دا ویڑھا مدینے نہیں؟ خالق دی آواز ہے، مدینے۔ مالک، وت تیرا نظام بدل نہیں ڳیا؟ بھائی جان، جناب آدم دا سوال مکے۔ مالک دی آواز ہے، توں سمجھیں تاں اے ابوالبشر، تیکوں راز سمجھ وچ آ سڳدن، ہن فرق زوار حیثیت دے، او خاص لباس ہنڈا۔ توں سمجھیں تاں اے ابوالبشر، تیکوں راز سمجھ وچ آ سڳدن، ہن فرق زوار حیثیت دے، او خاص لباس ہنڈا سڳدن۔ خالق دی آواز ہے، کوئی شک نہیں، ذی توقیر ہے توں۔ پہلے بندے کوں لا کے آخری مومن تک ہتھ ٻدھ کے منت پیا کرداں۔ ملتان والے، چوتھی لائن تے پوری توجہ۔ خالق دی آواز ہے، کوئی شک نہیں، کوئی شک نہیں، ذی توقیر ہے توں، پر اتنا ذی توقیر نہیں وی۔ میرے نال توں سوچ کے ٻول ذرا، توں آدم ہے شبیہ۔ بڑی مہربانی۔ میری توقع توں زیادہ، میری بساط توں زیادہ میں سید کوں دعا کیتی وے، ممنون ہاں، احسان مند ہاں۔ کوئی قصیدہ نہیں پڑھنا میں جناب دے سامݨے۔ جو کجھ حسین ݙیندے، ہر حال ݙے چھڑیندے۔ توجہ میرے پاسے رکھݨی ہے۔ میری مجبوری ہے جو میرے سوزے دی سس والدہ فوت تھی ڳئی ہے، میرے نال مکمل سیٹ ہے کوئی نہ، ناراض نہیں تھیوݨا۔ جو کجھ حسین ݙیندے، ہر حال ݙے چھڑیندے۔ ݙیکھو نماز وچ کیا لجپال ݙے چھڑیندے۔ سجدے تاں ݙیندے ہر کوئی، لیکن زوار فرق ہے۔ سجدہ حسین ݙیوے، سر نال ݙے چھڑیندے۔ میں کائنات قربان کر چھوڑاں، میں لکھ دفعہ آکھ ݙینا، مقصد رووݨ نال ہے، مقصد عبادت نال ہے، چاہے ہکے لفظ تے مکمل ہو ونڄے۔ جو کجھ حسین ݙیندے، ہر حال ݙے چھڑیندے۔ ݙیکھو نماز وچ کیا لجپال ݙے چھڑیندے۔ سجدے تاں ݙیندے ہر کوئی، لیکن زوار فرق ہے۔ سجدہ حسین ݙیوے، سر نال ݙے چھڑیندے۔ فرما ڳیا ہے کوئی، ثنا خوانِ پنجتن، کیویں بھلیسوں سانگ تے ہووݨ حسین دا۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا تے رووݨ حسین دا۔ ملتان آلیو، اڄ دی مجلس دی مصائب دی ابتدا ہک دعائیہ لفظ توں کرݨا چاہناں۔ دعا منگو، شالا پردیس اچ کہیں شریف دی دھی انج نہ اجڑے جیویں لجپال علی دی دھی اجڑ ڳئی ہے۔ اچھا، انقلاب زمانہ ہے، امیر غریب ہو ویندے رہندن، شریفاں تے وقت آ ویندے رہندن۔ اگر اجڑی ونڄے، وت ہک ٻئی دعا چا منگو، اجڑے وقت اچ اونکوں وسدے ٹیم the کوئی واقف کار نہ ملے۔ ملتان آلیاں، تاریخ آہدی ہے جݙݨ کربلا دے میدان اچ میری مخدومہ دے بھرا مارے ڳئن، جوان مارے ڳئن، نادان مارے ڳئن، حد مک ڳئی ہے سیداں دی غربت دی، جو سیداں دے مہمان ہی مارے ڳئن۔ تہاݙے رووݨ دے ݙا دا ہک لفظ آہداں، اے ظالم آل محمد واسطے بھائی جان ݙو سواریاں گھن آئن۔ کیڑھیاں؟ بھرا ہئی نیزے دی نوک تے سوار، بھیݨ ہئی محمل سوار۔ رووݨ دی ڳالھ اے ہے، جیڑھا نیزے دی نوک تے سوار ہا، او سوکھا ہا۔ جیڑھی محمل اچ آئی، او اوکھی آئی۔ بھرا دی الفت دے زیور پا کے، بن پلاݨے اٹھاں تے سوار تھی کے، وسدے ویلے دی ہک کنیز اس، جیندا نام ہے شیرین۔ قسمت شیرین دے گھر گھن آئی اس۔ شیرین دی آواز اے، بی بی! او قیدݨ، اے کرسیاں وچھیاں پئین، اتھاں ٻاہویں تیݙی مرضی۔ سامݨے قالین وچھے پئین، اتھاں ونڄ ٻاہویں تیݙی مرضی۔ ملتان آلیاں، ساریاں بیبیاں کوں نال لا کے جݙݨ میری مخدومہ کرسیاں دے نزدیکوں گزری ہے نا، تے نہیں ٻیٹھی، شیرین سمجھے قالین تے ونڄ ٻاہسی، میکوں پاک منبر دی قسم نہیں۔ میری مخدومہ قالین ہٹین، مٹی تے ٻہہ ڳئی لجپال علی دی دھی۔ حسرت بھری نگاہواں دے نال شیرین دے پاسے ݙیکھ کے آہدن، شیرین، میں کوئی قالیناں دے ٻاہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ صدقے تھیواں۔ شیرین، میں کوئی قالیناں دے ٻاہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ میݙے بھرا مارے ڳئین، میݙے جوان مارے ڳئین، میݙے نادان مارے ڳئین۔ بس ملتان آلیاں، شیرین ملݨا شروع کیتے۔ ملدیں ملدیں آخر 4 سالاں دی دھی ہے حسین دی، جیندا نام ہے سیدہ سکینہ۔ شیرین معصومہ دا بازو نپے، ہک پاسے گھن آئی ہے۔ معصومہ، تیکوں ہک پاسے گھن آوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ میں منگواوݨن تیݙے کولوں ݙو دعاواں۔ او ملتان آلیاں، جݙݨ دعاواں دا نام آئے، میݙی سیݨ دی آواز اے، شیرین، جے دعا منگوینی۔ او سامݨے بی بی ݙٹھی ہئی جیندے وال کھلے ہوئے ہن۔ جیڑھی مٹی تے ٻہہ کے ٻیٹھی روندی ہے، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا۔ کیوں؟ ہک تاں ساݙی سردار ہے، ٻیا میں معصومہ تیݙے نال وعدہ کردی ہاں، اگر ایں بی بی دعا چا منگی نا، اللہ خالی نہ ولیسی آ۔ او ملتان آلے، جݙݨ معصومہ آکھے نا، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا، تاریخ آہدی ہے، ݙو قدم شیرین پچھاں ہٹیے، ݙیکھ کے آہدی ہے، معصومہ، معصومہ، توں وی ٹھیک آہدی ہوسیں، مگر میرا ہک سوال ہے، ایندا جواب ݙے۔ اگر ایں بی بی the دعا مستجاب تھیوے ہا، اے آپ قیدݨ تھی ونڄے ہا، ایندے بھرا مارے ونڄن ہا، ایندے نادان، ایندے مہمان مارے ونڄن ہا۔ معصومہ، تیݙے کولوں دعا منگواوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ ہک میری مرشد زادی ہے، جیندا نام سیدہ زینب ہے، لجپال علی دی دھی ہے۔ میں اوندی کنیزی وچ رہی ہاں، میں اوندے کولوں قرآن پڑھدی رہی ہاں۔ معصومہ، جݨ میرا شادی ہووݨ دا وقت قریب آئے نا، اوہا عظمت تے شان آلی بی بی میکوں دروازے تک چھوڑݨ آئی ہئی تے میکوں آکھیا، شیرین، تیکوں سبق پئی ݙینی آں، یاد رکھیں ساری زندگی، کوئی ناحق معصوم قیدی ݙیکھیں نا، اوندے کولوں دعا ضرور منگواویں، اللہ خالی نی ولیندا۔ بھائی جان، تاریخ آہدی ہے، شیرین دا آکھیا من کے میݙی سیݨ معصومہ دست دعا بلند کیتے۔ ایران دی ملکہ ہر بی بی دے کول ونڄ کے آہدی ہے، بیبیاں، سارے آمین واسطے ہتھ بلند کرو، میݙی دھی پردیس اچ اجڑ کے پہلی دعا پئی منگدی ہے۔ اس علاقے آلیو، ہر بی بی دست دعا بلند کیتا ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، کیڑھی دعا منگاں؟ شیرین دی آواز ہے، معصومہ، منگ دعا، مدت ہو ڳئی ہے، مینوں مرشد زادی دی زیارت نصیب نہیں ہوئی۔ او عزادارو، زیارت دا نام آئے، میݙی سیݨ دی آواز ہے، شیرین، میݙو ݙیکھ، اڄ تھیسی۔ اڄ دا نام آئے، حیران ہو کے معصومہ دے پاسے ݙٹھس۔ ݙوجھی دعا، اڄ بھیݨ بھراواں اکبر دی بارات گھن آوݨی ہئی۔ ملتان آلیو، بارات دا نام آئے۔ تاریخ آہدی ہے، معصومہ منہ تے ماتم کیتا ہے۔ ہکل مار کے آہدی ہے، شیرین، بارات آ ڳئی ہے، ایہو ارمان ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل ہی۔ شیرین، بارات آ ڳئی ہے، ایہو ارمان ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل نہیں رہ ڳئی۔ او عزادارو، آخری الفاظ میݙی سیݨ دے شیرین نہیں سمجھے۔ شیرین واپس ولی ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، تیں دعا منگوائی، میں منگ چھوڑی۔ شیرین، کربلا دے میدان اچ ساݙا ٻہوں وݙا نقصان ہوئے۔ کربلا دے میدان توں لے کے تیݙے گھر تئیں ساکوں کہیں رڄ کے رووݨ نہیں ݙتا۔ جے توں اجازت ݙیویں، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے ویݨ کرے۔ ملتان آلیو، شیرین اجازت ݙتی ہے، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے۔ ݙیکھ میرے پاسے جھولی پھیلا، تیری نیتی ہوئی نماز قضا نہ ہووے۔ ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے روندی رہی ہے۔ شیرین اپݨے کم کار اچ مصروف رہی ہے۔ ہک بی بی اچا ویݨ کیتا، ہائے او میݙا حسین ویر، ایہو ارمان بھیݨیں رل ڳئیاں نی۔ ہائے او میݙا حسین ویر۔ ملتان آلے، حسین دا نام آئے، تاریخ آہدی ہے، شیرین ایویں آئی ہے، ایویں آئی ہے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ ہکل مار کے آہدی ہے، بی بی وو، جے ناراض نہ تھیویں، ہر بی بی رووے، ہک توں نہ رو۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، ہر بی بی تاں رووے تے میں کیوں نہ روواں؟ شیرین دی آواز ہے، بی بی، جیڑھا ناں چا کے ویݨ کیتے نا، ایہو تاں میݙے پیر دا ناں ہے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، جے تیݙے پیر دا ناں حسین ہے نا، وت میں وی مجبور ہاں، میݙے ویر دا ناں حسین ہے۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہے تاں بھرا دے پتراں دا ناں چا کے رو۔ او عزادارو، جݙݨ پتراں دا آکھیس، میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او سجاد دا بابا، ہائے اکبر تے اصغر دا بابا۔ تاریخ آہدی ہے، مخدومہ جݙݨ اکبر دا ناں چائے، شیرین وت ہکل مار کے آہدی ہے، بی بی وو، جے ناراض نہ تھیویں، اکبر دا ناں چا کے ویݨ نہ کر۔ کیوں، جیڑھے اکبر دا ناں چایا ای نا، ہݨ جھولی پھیلا، آخری ݙو ویݨ تے میں اپݨے محترم کوں وقت ݙیواں۔ جیڑھا اکبر دا ناں چا کے ویݨ کیتئی، ہیں اکبر دی تاں بارات آوݨی ہے۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہے تاں بھرا دے دھیاں دا ناں چا کے رو۔ ملتان آلے جݙݨ دھیاں دا آکھیس، میری سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او اجڑی کبریٰ دا بابا۔ تاریخ آہدی ہے مخدومہ اڳلا ناں نہیں چایا، جو میری مخدومہ دے دامن کوں چھکی آئی ہے۔ مخدومہ جو پچھاں مڑ کے ݙٹھا ہے، 4 سالاں دی دھی حسین دی، بھائی جان نکے نکے ہتھ ٻدھی ٻیٹھی ہے، رو رو کے ٻیٹھی آہدی، اماں او، اللہ دا ناں ای، میݙا ناں نہ چاویں۔ اماں میݙا ناں نہ چاویں۔ تاریخ آہدی ہے شیرین دی آواز ہے، بی بی، بی بی، اے ای ناں نہ چا کے رو۔ اے تاں میݙے پیر دے دھیاں دے نام ہن۔ وت کیویں روواں؟ جے روندی وی ہے تاں بھرا دے بھیݨیں دا ناں چا کے رو۔ ملتان آلیو جݙݨ بھیݨیں دا آکھیس، میری سیݨ دی آواز ہے شیرین، وت اتھاں نہ کھڑ میݙے کول آ۔ ملتان آلیو شیرین سامݨے آ کھڑی ہے۔ میری سیݨ دی آواز ہے شیرین، اپݨے ہتھ دے نال میݙے سر دے وال کھول۔ او عزت دارو، شیرین سر دے وال کھولن۔ میری سیݨ دی آواز ہے شیرین، ہݨ میݙے ڳل اچ ٻاہیں پا۔ او عزت دارو، شیرین ڳل اچ ٻاہیں پائن۔ میری سیݨ دی آواز ہے سوچ گھن کراں ویݨ، بی بی کر ویݨ۔ میری سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او، میں اجڑی زینب دا ویر۔ او عزت دارو، دیوار دے نال ٹکر ماری اس، ہکل مار کے آہدی ہے، بی بی او، میکوں ݙس ہاں توں کیڑھی زینب ہے؟ میری سیݨ آہدی ہے، شیرین، ایہو ارمان ہے اڄ مدینہ